تحتوي أغلب الأراضي الفلاحية هنا على أحواض للسقي، لكن ما يلفت الانتباه تواجد الأسماك بهذه الأحواض بكميات معتبرة. الفكرة هذه تسمى من قبل، كنت عندي هكذا شوية في الأسماك، مع شجعوني جماعة الصيد البحري مشيت معهم. الماء اللي تربى فيه الحوت غني بالمواد العضوية، يخلينا ما نستعملوش المواد الكيميائية ولا انغري ولا الحوايج ما نشروهمش طول. قطع فلاحو المنطقة شوطا كبيرا في مجال استزراع السمك في المياه العذبة، والذي يعتبر جديدا في بلدنا بفضل تحفيزات المديرية الوصية واستغلال المؤهلات الطبيعية للمنطقة المشجعة على ممارسة هذا النشاط ولو كان ذلك للاستهلاك الذاتي. بتربية المائيات يعد تجربة رائدة يهتم بها الأخصائيون لتطوير قطاع الفلاحة من خلال الإرشادات والنصائح المقدمة من طرف تقنيي المنظمة العالمية للتغذية والزراعة. قبل ما يستخدموا هذه المياه في سقي النبات، ممكن يستغلوها في الزراعة السمكية أو زراعة الأسماك، والمية بتكون مسمدة بالأسمدة الطبيعية، فتقدر تقدر كده انك انت تنتج محصولين، وكمان منها ممكن زيادة للإنتاج النباتي. ورجلة حققت نتائج إيجابية في هذا المجال بفضل استعمال أصحاب المشاريع لأحدث التقنيات المتبعة في تربية المائيات. روبورتاج قدور جوابي. رغم درجة الحرارة المرتفعة للمياه بورغلا والتي تصل إلى حدود 60 درجة، إلا أن موسى بنكران وبفضل الحرص والمتابعة نجح في تربية الأسماك في حوض يتحكم فيه عن طريق هاتفه النقال، حيث يتم تعديل درجة حرارة المياه إلى 28 وتغذية الأسماك بمواد عضوية. ولتحديث تربية الأسماك وضع مجسما بتقنيات حديثة من شأنه رفع نسبة المنتوج. مجسم قدمته لوزارة الصيد البحري على أساس باللي تقنية جديدة تسهل أي مربي ولا مستثمر باش يدير الأسماك، تسهل له. مقبل اللي عنده 20 باسان على الأقل يحتاج واحد 70 و 80 عامل باش يخدم له. وبهذه الطريقة درك يقعد عندك 20 باسان، 6 من الناس يخدموا لك نورمال مرتاحين، ما يتعبوا، ما يمرض لك حوت، ما تضيع حتى حاجة في اقتصادي وكلش. تربية الأسماك ليست للاستهلاك فحسب، وإنما لها دور كبير أيضا في تنمية وزيادة المنتوج الفلاحي. بالنسبة للفلاحة درك من قبل كنت نستهلك في لونغري بزاف، الفلاحة نخسر عليها دراهم كحلة في لونغري باش تجيب لي الغلة مليحة. مي بالاسماك هذه ما نخسرش لونغري، ما نشريش طول، راني ملي بديت في الاسماك ما نشريش لونغري، والحجم تاع الفلاحة تكبر كيما لونغري ولا خير، على الأقل في الكو خير. الحجم وصل عندي هنا الدلاع حتى ل 25 كيلو في الحبة، والطماطم 750 غرام في الحبة، والفلفلة 370 غرام في تقنيات حديثة تحتاج إلى التجسيد والتعميم
حتى يستفيد منها مربي الأسماك والفلاح على حد سواء. À Ouargla, un exploitant agricole s'est lancé dans une expérience assez intéressante. Il s'agit de l'élevage de poissons d'eau douce. L'expérience lui a plutôt réussi. On appelle ça une ferme mixte. L'opération a même été récompensée par la FAO. Le reportage est commenté par Iman Khamis. Poissons qui nourrissent les cultures maraîchères, c'est possible et ça marche bien. Depuis que Moussa fait de l'élevage de la tilapia du Nil, son exploitation se porte comme un charme. Mon activité a complètement changé. Je n'ai plus besoin de mettre de l'engrais. Je n'ai qu'à arroser avec l'eau des bassins et ça pousse très vite. Voyant le résultat, Moussa s'est investi dans l'élevage du poisson d'eau douce. Il a été suivi par des experts de la FAO à Ouargla. Je me suis rendu compte qu'il y avait plusieurs failles dans les modes d'élevage des poissons. Alors j'ai essayé de trouver des solutions pour optimiser et l'agriculture et l'élevage. Des solutions, ou plutôt des inventions. Moussa étant employé à l'APC, il a trouvé un moyen d'être à deux endroits différents en même temps. J'ai fabriqué un appareil qui nourrit mes poissons. La commande se fait à distance. Avec mon téléphone, je fais fonctionner une pompe qui alimente la machine et l'oxygène aussi. Ainsi, je n'ai pas besoin de me déplacer. Il actionne à distance aussi les ouvertures et fermetures de la conduite d'alimentation du bassin dès que la température de l'eau atteint les 28 degrés. Et ce n'est pas tout. Il y a aussi la nourriture. Celle importée me coûtait très cher. Là, j'ai mis au point un aliment complet apprécié par les poissons. Ce passionné de l'agriculture, mais aussi un bricoleur avéré, a reçu cette année une distinction de l'Organisation des Nations Unies pour l'alimentation et l'agriculture.